ጥንታዊ ናይ ግብፂ ፒራሚድ መን ሰሪሖሞ? ንዓኻዮም ዝቕሉ ድልካ ዘለዉ ኣፍሪካዊ ተኾይንካ ብፍላይ ከዓ ሓበሻ ኣነ ኣታስቕ ኢልካ እዩ ዳዊት እንደግዳ ስማዓዮ ናይ ተዛረብቲ ትግርኛ ኮይኑ ዋላ ናይ ኤርትራውያን ኮይኑ ዝኹርዕ ነገር ኣይኮነን ምክንያቱ እዞም ሰክሬት ሶሳይቲ ኣብቲ ኩሉ ዝገብርዎ ምልክታት ናይ ግብፂ ፒራሚድ ካብኦም ኣይትፍለን እያ እንታይ ማለት እዩ ሴክሬት ሶሳይቲ ብሕፅር ዝበለ ደኣ ናይ ዲያብሎስ እዩ ዝብለክ ዘሎ ዳዊት ዘነይት ኣይኮነን ኣይጠቅምኒ ካልእ ኣጀንዳ ኣይተምፁልና እዩ ትዘረባ ዋ ዳዊት دهون كذا ناتنا تزخون دا جنزب نروح ولو بتوريزم تعالوا نجمري ونحنا نخفلهم جنزب በጀኻ ይትረፈና ሓቂ እዩ ዳዊት ናይ ሰይጣን ኣርማ እንታይ ክገብረልና እዩ أنت تنجلي نسوكو مسرح خليه ويك انت هينو نايسيت ان كم داوي زلو زلو اتي تقبل ننطقلو እንታይ تقبل ኣብ ህይወት ክዝጣዓም ዘረባ ዛሪብኪ ብዝኾነ ብዙሕ እንዲ ተባሂሉ ብዛዕባ እዚ ኣዝዩ ዓብን ኣደናቕን ስሉስ ኩርናዓዊ ግንቢ እተን ኣገደስቲ ኣርእስቲ ግን ናይዚ ክቡር ሓውና ዝበለንን ዳዊት ዘምፅኦ ነጥብን ክንዛረብ እዚ ክቡር ሓውና ዝብሎ ዘሎ ብዛዕባ እዚ ጥንታዊ ህንፃ ስራሕቱ ሓበሻ ምዃኖም እዩ ዳዊት ከዓ ኣይነበርናን ከማን ከም ህዝቢ እዩ ዝብል ዘሎ እስኪ ንድሕሪት ንመለስ ንሕና ሓበሻ ዲና ሰርሕናዮ እዚ ጥንታዊ ታሪኻዊ ህንፃ ዝበሃል ዘሎ ሓቂ ብጣዕሚ ጽቡቕ ንሕና መን ኢና መጀመርታ بدرجة هاجر دينا نزارب زلنا ويس بدرجة بهرنا ويس بدرجة ذا حقافيت أهجرنا أفريقيا نحنا خنبل كلنا مالتي نعيب مثلني بدرجة أهجرنا أفريقيا أنت نزارب زيادة طبقي مثلني قلت إنه خونا لنا خا بزي جوربنا قرنا أفريقيا كنزارب واني كماي تجرنيا تيلنا كم تداوي زولو عشان كايرو بهرة تجرنيا جزون دحرم مسرات مهنات بيراميدي يمتي جن حاونا زلو خا دحرموت كليوباترا هاديموم نامريت أب حقوتاتنا زبلو زنبروت انتاين قبصاين نابزي مريت حبشا كم زموتو أبقون طبابومن بالحومن تتقيموم اندقنا جزءاتات أدوليسن أكسومون كم زموسروتو يموجود بحثيرو مريت حبشا دعال بوتاتهم ينبلالنا نزدر حق خا أب تنتاوي جزءات أدليسن ناي جبتي بيراميدن توقرو صحفات تماساسلتي خمس أنحو متنعتات يحبريهم سلازي إذا خبر حاونا زبلو زلو نابكون نستسقعي مثل مسرت نايزي تنتاوي بيراميد إذا حبشا كونو خمس خلوط رتريلان جن أب جوجل كيركم مستوكوسو خا نزيت انتاوي هنس أصور حمان يوم إلنا مسنا حتى قبصايان يوم إيات بلكا جن اتقند حطونا كسع كنس عبوز قبا قبصايان كمان يوم كابي يوم مات يوم إلنا مسنا حتت قبصايان نتوم أما أكلاي مبرق زركوبو عربن نتوم أب مبرق أفريقيا ناب جما جنفلق نيل أبيلوم أب قبصي زنوروز نبارو نايلوم سودانوينن إيتوبيان نيوزا ملكتلنا سلازي من يوم صريح موز بالحطو ملسو زرخبناي مثلني أزوم نبلوم زلنا نبرت ما أكلاي مبرق عربن سودانوين إثيوبيانن زكاة التخوينو أتوم هانوستو كابزيوم أحلفون يوم أمو حبشا سب عشرخا أمريكا ليخا مالتي يزلومي أب مريت تسريتو أب سماي تنتقلتلو زركب عبن تاريخاون تنتاون بيراميد جن حانت حتو خالاتني كابتوم تصغروم لمش حبروم قيح ابزلومي كباب ماكلاي مبرق زنبرو زلو عربن كابزوم صبق صداقه لحبر زونونو سودانن ايثيوبيان كابزيوم گجف گنعو وينيام بسا مقليت زونونو منوميم من كونيوم زهندسو كمي حنت هنصات تهانيصا اب ازو علومينو على زي كونس اتوم انجينيرات مهندسات يوم سموم زلالو اب تاريخ كا كابتوم هيوتوم زخفلو سراويت وتهدرات اتوم نغستات يوم سموم بخبر تصواع كبلوز دلخو ردو يمسلني نزي مسرت بمغبار ننايلومي قبطي نايت انتي سما كمت زمرحو زنبرو نغستات زورኦም ካብ ሱዳን ኢትዮጵያን ዲዮን ዋላስ እቶም ቀያሕቲ ለሚስ ጸጉር ርእሶም የዕራብ ጥራዮም ኣብ ዝለዓለ ጽፍሒ ንግስነት ነይሮም መልሲ ናይዝን ምርካብ ናብታ
ናይ መጨረሻ ንግስቲ ግብፂ ዝነበረት ክሊዮፓትራ ንመለስ ክሊዮፓትራ መን እያ ዘርኢ ክሊዮፓትራ ካበይ እዩ ብርግጽ ንፈልጦ ሓደ ነገር ካብዞም ማእከላይ ምብራቕ ዝኾኑ ዓረብን ካብዚ ምድሪ ኣፍሪቃ ብፍላይ ከዓ ኣብ ከባቢ ሱዳን ኢትዮጵያን ክትከውን ከም ትኽእል ርግጸኛ እየ ከመይ ንዝብል ሕቶ ክሊዮፓትራ ዘርኢ ናይ ማእከላይ ምብራቕ ከም ናይ ሎሚ ግሪክን ኢራንን ከም ዘለዋ መጽናዕታት ይሕብሩ እዮም ግን ክሊዮፓትራ ከደራይ ሕብሪ ቆርበት ኣይ ቀያሕ ኣይ ጸላም ከደረይቲ ከም ዝነበረት ትፈልጡ ዶ እሞ ከምኡ እንተኮይኑ ደኣ ናይ ዓረብን ምብራቕ ኣፍሪቃን ማለት ናይ ሱዳን ኢትዮጵያን ናይ ዝኸባቢና ናይ ዓረብን ዘርኢ እዩ ነይርዋ ንብል ኣለና ማለት እዩ ነዘራጉድ መጽናዕቲ ክሊዮፓትራ ኣዝያ ጽብቕቲ ከም ዝነበረት እዮም መጽሓፍታት ዝገልጹ እተን ጽቡቓት ዓሌታት ናይ ዓለምና ከዓ ማእከላይ ምብራቕ ወይ ከዓ ኣዕራብ እየን ነይረን እተን ዝበዝሓ ኣብዚ ግዜ እዚ ብመልክዐን ጽባቐአን ዝልለያ ክሳብ ሕጂ እውን ንሳተን እየን በቲ ሓደ ወገን ከዓ ስም ናይ ሎሚ ግብፂ ማለት ነዚ ዓብዪ ታሪኻዊ ግንቢ ሓቂፋ ዘላ ሃገር እኮ ከመት እዩ ዝበሃል እዛ ሽም ደኣ ኣበይ ሰሚዐ እያ ኣሃ ደርፊ ከመት እዋይ ክልተ ሞት ከመት እዋይ ክልተ ሞት የቕሬታ እታ ደርፊ ደመት እያ ትብል ናይ ካሕሳይ በርሂ ደርፊ ሶሪ በዚ ከዓ ናይ ኤርምያስ የብሉን ኣለዉ ኤርምያስ እዩ ወዲ ደቀ መሓረ ደሓን ኩሉ ሓደ እዩ ግን እታ ሽም ኣብዚ ከባቢታት ደቂ እዚ ከባቢ ዝጥቀሙላ እያ እንደ እምበር ግምታተይ ጌጋቱ ኮይኖም ኣብ ኮመንት ፀሓፉለይ ስለዚ ኣብ መጨረሻ ፓይራሚድ ናይ መን እዩ ኢኻ ትብል ዘለኻ ተኮይኑ ትሕቶ መልሰይ እንኮላይ ናታቶም እዩ 4 ነጥቢ መን እዮም ንሶም ከ ማእከላይ ምብራቕ የዕራብን ምብራቕ ኣፍሪቃ በዓል ሱዳን ኢትዮጵያን ኤርትራን እዮም ሰሪሖሞ የغنيለይ ጽሑፋተይ ንዓይ ኣይውክሉን እዮም እንታይ ኢልካ ኣርሙን ተተጋጊ ማለት እየ ጽኒልኩም ተገዲስኩም ስለ ዝሰማዕኩምኒ ክብረት ይሃበለይ ብኻልእ መደብ ክሳብ ንራኸብ ብሩኽ ቅነ ሰስናይ